زين كله يشلم كل ما قلنا نسوي دقيقة أنا أبتغرجي أبراهام قبر مدن بتعمي موسيقى حزب مثلا قدبون يقولون عقبون كونه كاكو يقبان تسمع كاس مزرابي أبتخم أنت متى متى يقولهم يحواتنا يا إرتراويان تحونتكو كاب حق أسل استبقس ينبر أنا ملكو عري أنا حدا سبكو يكون زفوتو أما سميدي أنا بقلقلن سلازي أو نزورد قرأت نحن حتى تكون نسيم بس جن نسون بوليتيكا ينبر هاي ما بتمرحي وين يكون شعوبة تشعو قزية بوليتيكا بهال سبع نبرن توم أباتك الهيمانوت كابزن كابتن أراريم كم صحفو ويكم الزبر أبي خامد كأبزسي نحن خنشوف له خنرقص له كتقاللن كتخبرن كتحسرن زقبك قران تراي كم زيكم وريدكم كساب كم زيكم مصحف قدوس أتيو كزارب سلام تعنا هبلي كبراتنا فتواتنا تخاتات التشدن رياكت سوان جاير مسجن نعمل له معنت فيديو قدم مسجارنا هنات زبل رئيتوتات نتصحفوا لي سوات بمول أخما مسجينا مالتيو يقني اللي نابريتي إيك حلف تقارو حلفتكم زفحاسو جمد أبكسادكم تتأمتكم حماق زحسب حماق أيو زركب حجون تمهارو كينج مالتي واي أنا بيت وليدي الكان حماق انتايك حاسيبه خصاب حجي أبوين تخونون حجي تتزاربو زلخا وشت أمست إرسي مالت زفحاسنا يوم مبالتا قديفو سلازخونا قديفو زفحاسو إلكا أيلو مزراب كوينو مالتيو شقر نخالي إسابي خاد دربي تبلو للوم بقللو قن ولا خوب انتو خوينون كم تتبلو زلخا ويتبلي زلخا حق مالتيو كينج ودي خا زلخا اتو بروبليم أبوين ولدين أبزو قدايزي أممهاز أممت أنا يتأقم زي سلازي اللو بزح أدلاي كونان يزبل أنا بوغاني مالتي مريم نور حسين تمالي نزهابت النريئتو مالتيو ملسي بانيرا حجخا شدن ودي نزو ود حوابوي كصحفو لندابلكو زيادة جيركا صبوق جيركا ملسكايا شدني ناتكا زفتو نخلو بزي زنبالة حاكم كبهال زلوات ملسالوم أتصل بزي زنبالن حقن مالتي شدني أب سلام أسمران مقلن كنت تعداد مينا إن شاء الله أتصل نوسي يقني اللي أدي معري مالتيو حفتي معري أدي معري مريم نور حسين كل جزء هنات زبل ريتو يا تصحف اللي مالتيو بتعم خبرتي هذا اللي يقني اللي مالتيو فتأري خبر اللي مالتيو بتعم الدس زبل ريتو تاسلته بنخاء نعاون كم صبوق التاوت يزت قملو بتعم إيه زمسجن بس قد عايزي بفلاي مالتيو بفلي DXGGFG نهزو مقالة رأي منغستي يدل زبالجن الله ديو نهزو مقالة أي الساتهم زبل زلو اتمنغستي يدل زبل زلو نهزو مقالة راح يكونن جن اتخونتات على علون رأيهم نعقد كنحوس يبلنا أو كم زي عينة النجار نيشت اللي نتفتات جمجامات كلو عن تلوا خنعقن يبلنا نقبلنت انت زي تجاجي كل أي كوينات علم ديو زنبرة مثلاً مالتيو بمخنيات مراحي حدا مراح مالتيو ناي أستري هنغاري ديو كيدو استقبره قتلت ويكاب لعلي استفتصم نغريو نتنغرات اندا قوسقوسو تحنت عدن تحنت تحجز قال اندا اتوت كيدا مالتيو حدا سب كاب زخونه شموتون كابوتون كورد انتلو طنقاقه كغبر يغبا ينيرو مالتيو سلازي نمنتا اينا نحنا ابكم زي عينه نغرات نعقت نحدر زبل ريتولني زيهم كو صقم يبولن قليليو لا زياتهم تزارو منك سمع منير قلقل زبال نغرالو مالتي حجي تشغرون نسيو زياتهم منك سمعوا لا قدفنا زيهم سبيل كيام سب قصيركم نبرجي نحمدون كم سب قصير كيام يبل أب تقرأ نزل حمصون تمساسال خم مالتي سلازي تبروبليم كابزي إزبجس هزو مقالة كنتيبو تغيرنا فنحنا درنا أيو خنتيباس يكون لنا نتيلو تسبس تخنتيبا نخالي دي خمرح نتشوما كوي مرح نتهزب دي خمرح سلازي تهزب زدول خنتيبا خوين زي شو قليل زربا كويسي منهم تمليس إذا حد رح صابزي لعلن تحت الموالد لا يكونن أم إرتراوي أم عجامي I am إرتراوي I am عجامي مالتي يوحنس تسفاي ذهبني هو عجامة خوينس إرتراوي يغير يكون تزرب حدا دينا حدا إنا إلى الزرب أنا كل جزء سلزي تخكل تزرب مالتي كلها مدكاتي إخوم and كلهم مدكاتي إخوم هاي تردأتنا جو صحف اللي مليسكا مالتيو شدني ودنو معري نافقوتاو سلامتاي يقرب again happy new year peace إريتقرا نقول لهم سلام كون الله مالتيو حجخاء بتناتنا نحبشها بعل مالتيو لدت 3 سنة معلتا تريفوالو بوا فجأج إمبي مالتي فجأج إمبي سوازنا فوقو من هالو خينا فوقكم إليه
بيني أتا ودي شرديخا ولا ودي شرتتي عمخا حسب بزعبة أول ززارو نزملكوتو يملكوتو سقيلكا أي تفتفت سقيلكاس أي تفتفت أنا سكا أول اللي على فتفيته نزملكوتو يملكوتو أول ززارو نوعلكو يملكوتو إيه أول تاي يملكوتو ناي أبونتك لهيمانوت ناي قد لا أبونتك لهيمانوت تاي يملكوتو أول دامو بملكات خوينكا ناي هيمانوتاو تحسو خوينو نقوس قدم زنقس زنبره إلو تحزروا عن تمصيو تاريخ طقيسو ريفر غيرو سلازمصي يملكته ايوي لمالتي مخنياتو تزي كوين جن اول ززاربوس نزملكته يزملكته سيل كايتفت تزي يملكتنا يزارون تزي يملكتنا خا يزاربولن باورو جن اول اتمسرتاوي زبحال ነገር ዝስሕቶ ዘሎ ኣብቲ ናይ ቀደም ዝነበረ ሓደ መራርሓ መንግስትነት ገለገለ ዝብሃል ሕጂ ብዙሓት ሰባት ከም ዝፈልጥዎ ማለት እዩ ዘዳለው ኢኒሩ ማለት ሃይማኖታዊ ትሕዝቶ ዘለዎ እቲ ንጉስ ንዋዕሉ ሃይማኖታዊ መንግስቲ ኢኒሩ ንጉስ ዶ ቀሽ ዶ ክልቲ ይዝሕዝ ነይሩ ማለት እዩ ሶበት ሽዕ ግዜ ዝነበረ እዩ ሕጂ ተመሊስካ ንድሓር ናይ ገለመል ዓመታት ክብረ ነገስት ዶ ፍትሃ ነገስት ከተልዕልስ ክንጾም ወልድና ክንጽልይ ወልድና ወላ ሓንቲ ነገር ይብሉ ሰላም ይዝድል እዚ ቀደም ዝሓለፈ ታሪኽ እንድሕር ሓሊፉ ሕጂ ታይ ግበሩና ኢና ተመለሱ ንሕና ኸም ዝበሃል ነገር የለን ሎም እኮ ዘመን ሰልጢኑ ማለት እዩ ንኹሉ ማሕበረሰብ ዝውክል ሓደ መንግስቲ ይጣየሽ ዘለዋ ሃይማኖታት ዘለዋ ብሄራት ማዕርነተን ተረጋጊጹ ተሳትፎን ሕይለን በብቋንቋ ኸ ተዛሪው በብሃይማኖቱ አምሊኹ ሕጂ ንዓይ ሓደ እስላማይ ኣብ መስጂድ ከይዱ ስለሰገደ أنا صدق يقولني نايب حق اندحر دا دليا خوينه ناي حق اندحر كوينا نسون كسغرتلو حقيق علي اتو كصلي صلاه ساعات يلو انا خانا صلو ساعتين تيلس كلتا هنا بجنتنا حنتي اتا جنت شما يا عرب تغرينيا ناي خاتو زخد زلو خانون نسون ناي خاتو زخد انت ايات هلو تحجه تفلالي انت امالتي تاعتا شجر ناي بحق اندحر كوينو تخايل كازيت نبرو النجر يكونن زمص حق اندحر تزارب الله خوينكا تكاللو مدى يزفتر مالتي سلازي بوزين حزو كبراتن فتواتن እሺ امونا من لو ما عند ጉዳይ ክሰግር እንተለኹ ብዙሓት ኣዝዮም ፍሊፍሊ ዝበሉ ቪድዮታት ተጣሉ ንስኻትኩም ሳብስክራይብ ምግባር ሸረፈሎም ምባል ኣብ ካልኦት ምብጻሕ ኣይትረስዑ ኩለኩም የዝደሊ ኣነ ኸኣ ጽቡቕ ዝበሉ ቪድዮታት ንዓኻትኩም ሒዘልኩም ክመጽእ يا لا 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 غارديولا غارديولا بقى حجي وراج قطنا خيت خدو يريكم يزلخو سيتي نا كنت غاي يزلخو ارسنال نقدميت بايزوي ناي غانرس دغافي مالتي دغفت مانشستر كتباسي خمساي فليت ايش سيتي نابيا نقول قلت غدلا غارديولا تايز ነገር እዚ ሓዲ እንደበል ወጣዳ ወይ ማሰበል አፍቲ ሜዳ አቲኻ ዋ كمعك وينتايه زين كله يشلم كل ما قلنا نسوي زين كلن شلم كن ما قلنا نسوي تجرني لسه اسكي غارديولا دكم سنة تجرد كل نفعتين يتصلى لنا مغنياته بتاع نفعتين يرمك بس انك سرح دليت علنا قريم تزارقن ما سوي حتصير اوان سلازغون نبر مثل على ابراهيم دورمدن بس فريم اماره اذا نفعتيا كالوت الله نفعات ادنو انا اب تقراجي ابراهيم دورمدن بتاع موسيقى حز مثلا ان شاء الله مولو موسيقى حز الناس مثلا بتاع ميدن ما خاب قدم كان كابتن عبيت اخر سالنا يخافوته بتاع ولا قلت متاتو ولا بكالي مالت جسقل نسرح نخون ما نسرح هنا تخكل ودي نسخا لبامي خابك امن زوصك ነገር የለን ማለት እዩ ከተደንቕ እንትኾንካ አድናቆት ወይ ከዓ ሰርፕራይዝ ክትገብሮ ትኾንካ ንሰብ ክትሕግሶ ክትድንቕ እንትኾንካ ወሰን የብሉን ገደቡን የብሉን ዓቀቡን ኮነካ ኮ ይግባን ትስምዕካስ ምዝራብ እዩ ሕጂ ንኣብነት ዝኾነ ሰብ ነብርሃም ኣፈወርቅ ሰያድንቆን እንተ የለኒ እሞ ማለት ሙዚቃ ብዙሕ ኣይተረድእካን እንተ ኮይኑ
ምናልባት ወይ ኣብ ናይ ህይወት ኣጠማምታ ኩርናዕኻ ንእሽለይ ፍልይ ዝበልካ እንተኮይንካ ኣይፈልጥን እምበር ንሱስ ዝድነቕ ሰብ እዩ ኢለ ይሕልፍ ኢለ ዝኸይድ ማለት እዩ ብሓፂሩ ታየ ዝብልካ ሽንጠይ ገቲረ ክባኣስ ገለገለ ከምቶም ሓደ ሓደ ትገብርዎ ዘለኹም ማለት እዩ ኣብ ትግራይ ግን ንሕና ናይ ብሓቂ ማለት እዩ ሕጂ ኣብ አይዶላት ናይ ትግራይ ማለት እዩ ውድድራት ስነ ጥበብ ተዋስኦ ገለገለ ዝሪኦም ዘለኹ ነገራት ቶም ብጣዕሚ ዝሕጉስን ነገራት እንታይ ምዃኖም ክነግረኩም እቶም ኣርቲስታትና ቅድሚ ሕጂ ብዙሕ ስሕተታት ነይሩ ማለት እዩ ከምዚ ተዘይጌርካ በቃ ናይ ትግራይ ተዘይደሪፍካ ገለገለ እንዳተባለ ከምታት መፂ ነይሩ ሕጂ ግን ከምኡ ዝበሃል የለን ናይ ዝደረፍካ ደርፍ እንዲኻ ትደርፍ ዘለኻ ትወዳደር تدنق تسمع نابنت علل زبالة حدا تقرأ تولد زعبي ريوه نايزي يفلت يمان باريا زبهال يرفتاتو سميعو من يلو حيزو نعوز مسل دمس حيزو خولد كواتس يخليو مالتي نعو سنة بمسارات غيرو مالت نحنا خاا نتزتافق أخوخوب سلازم اللي سلنا زولو خنصوم عينا مالت وموزيكا سنة قدب يبولون وسن يبولون حلفو حليفو يكرتها بالي موسى درار بالي عخريناكي مسوق انا استحال فريناكي حدار غيرات تتولد كذا ترقها قليل كتعبي تعبد مالتي حتى تايز قوران قال يومس ولا تحواخوم انت قلت لهم رعوا قد يدلي تسيلك تدنقص مالتي انت خوينكا تسرحت كتاي صقمو انت شغرالو موزيقا دما اندا توارارس يموصيو بقى يمانه غبر ميكائيل ወይ ካባሪያ ማለትዩ ንኺሮ ሰለማየ ይዘድንቕ ነይሩ ሕጂ ዘሎ ተወለድቲ ኣና እሽለይ ትግራይ ካን የማነ ገብረ ሚካኤል የምዘድንቑ ነብርሃም አፈወርቅ የምዘድንቑ ንዑስማን ዓብደረሒም የምዘድንቑ ማለት እዩ ዑስማን ዓብደለጢፍ ይኹን ካሊ ይኹን ሙዚቃታቶም ንሕና ንፈትዎ ኢና በቃ ደስ ይዝብለና ሕጂ ቡኢና ዓቢና ናይ ንባዕል ወዲ ትካቦ ገለገለ ዘይሰምዕ ለዲ ኣቤት ሕስድና ሓበሻ ኸይደት ተጋሩ ትሪእዎም ዶ እንታይ ይብልኹም ኣብቲ ኮመንት ገለ መፅኦም እንታይ ይብልኹም ዞም ተጋሩ ኣብቲ ኮመንት መፅኦም ገለ እንታይ ይብልኹም ቶም ተጋሩ ትምሃሩ ዶኻቦም እዚ ኩሉ ግፍዑ ወሪድዎም ኣብቲ ኮመንት መፅኦም እንታይ ይብልኹም يحواتنا يا إرتراويان يحواتنا يا كستحونا سلام كستحونا قالوا يبلغهم أزغل شو قروا يدوهم قالوا ناس يحواتنا يا يبلغهم نصهم ده إيه إرتراونا نتخاوج أنا ما عاش خانات نتخاطوج أنا فتار متسالو يهدوا عنكم تعرفكم بقى ዋናናነ ንስኻሪ ኸልካ ታዳይ ዝኾነ ኣረ ትራው ነፃነት ካውጅ ትብዘላ ንሱ ዲልዋ ቀደም ተሰቀንያ ታቃል ማለት ወድራያ ድዩ መን ኢልዋ ብስሩታ ወግዕ ንሳባ ንገሩ ንበታ ሚምሳው እንድንሳ ዛዕሚ ደስ ትብለን ህሊጥ ያለኹ ባይዘወይ ደስ ባህልትያ አይ ንስኻ ትኽክል ኣለኻ ሴሞን ዲሲ ንሕና ንፎቶ ሚና ኢና ንብል ኣሕዋትና እዮም እትሕውነት ኮ ካብ ሓቂ ስለ ዝተበገሰ እዩ እምበር ኣነ መልክዑ ሪአን ሓደ ሰብ ኮይኮንኩን ዝፈቶ ታይግን ተዋና ተባሂሉ ቀደም ክምሰል እንተሎ ዕንጨይቲ ሃምባሃምቦ ዝበሃል ንእሽለይ ቁጥቋጥ ዝመስል ኣሎ ኦም ማለት ኦም ኣይትብላኒ ኻን እሽትለያ ዕንጨይቲ ሃምባሃምቦ ነየጽልል ጓና ፎቲኒል ከሓዋይ ተቕልል ዝበሃል ምስል ኣሎ በቃ ተሓውካ እዩ ተወዲኡ 50 ዲኸውን ጥዑይ ስነ ምግባር ዲ ዘለዎ ኣይግድን ድዩ ብሩኽ ድዩ ጥዑይ ዲ ኣይኮነን ካሊእ ጉዳይ እዩ ድሕሪኡ ዝመጽእ ማለት እዩ ንስኻ ንዑ ትህቦ ሪስፖንስ ኣሎ ግን ሓውካ ምዃኑ عدي وعلة يوعدن أي وعلن نعينا كو ندنق نحنا مالتي حواتنا يوميها نقدمي تحاليفنا يا كنت كنت إلى لنا نتسرع حدا جيزي فليت كاحت قشش تفكر لك تتقشش إسرا مئتاوي تكوينو تتخصبو 8 مئتاوي تكوينو فليت كا تقشش نتنسى إسرا هلخ إسكا نو إلكا نعوي حسنايون نتم زمتوغن كي تخدوهم كم زخي يكون إلكا خالق مغنياتات همسيخا فأسة تفتير حلافنا ديلكا genuinely this is not the way نقدميت كوستك كازغيلا كم زغنا بالكلنا عبد بركينا حمدو تقالسي نقدميت كخيد وديت نايت سرعات يحمم الناس لزلو نبلو زلنا لذي ابا انت حتى كاد لي محاري نايب حق ديو هلخ ديو خمو زخيدنا زلوس نايب حق يوم نزل زغبر زلو نغرات نت نايت سرعات وديت كي رايو تاريخهم نخمز عينت مجلسيتات تخول زلو ويس ابو درجاون سبات سوخيو خو نقدي حدا قالسي استراتيجيكاو مريحنت تزيبلو بتزرخبو نيشتي عوت نعو نحششه يخي كم كابيتال زي كونه زقمطو نتزرخبو نحششه خيد اب درجه مبزحتو زحلف عامتات برجدنا حمدو زتراي مسارتاوي صقم ناي كمزيوم عينت صقماتي بغدف زغمغمون نسي اجي صلاي خان دحر گمگيمكا مريحنت غدلت كم زلو برجدنا حمدو
قدف بعلومتم أبالات برجيرنا حمودو دي نحنا دي نفلتي استراتيجيكاو مريحنن حدا بوليتيكا زفلت مريحنتن انت دا أهاليكا خمز زبالكايو انتا يخسركا كندي انتا يخسبكا خندي عينوت مقدتة تختلنا زبلو سفحتي أتمامتها استراتيجي ناي بوليتيكا زلو أقباباتي خات تتكم حجا أنا بهوتي كتقبر تازولكم ما مالتي نيست اللي عاوتات قلت اللي إنه مونعن كتحنششني بالكا كابيتال كونا قلالو انت مهرنا لنا وازادو ويلو سبعي دراف وازا يكونن تخكل زخون قالات يوم تزاريوهم زوم بونان حاونان ممهرنان مالتيو أسي دس بهاليو تحطوتات ناي خالد عبدو ونوعلو مالتيو بتعم دس بهالي خالد بتخكل يحاتيتوهم بتخكلون يوم اللي سوم لزلو مثلني نصوص قوا بصرو مهوريو مالت تنطبي باقواو حيزو استبقس سبيو يرد يلي ازقمت بدبق يرخا استرد انسي مالتيو كالي حنتي ابزي زلا ጉዳይ መግለጽት ዛይነታ ነገር ያተዋህባትና ዘላ ማለት እዩ ጌጋታት እንተሃለው ውን ተማሃሩልን በር በእልፍ መትከለ አልቦ ከተሕረሙሉ ቁናዕ ይኮነን እዚ ነገር ክትሰርሑ ትፍትኑ ከም ዘለኹም ግን ናይ ስትራቴጂ ጌጋታት ከም ዘጋጥመኩም ዘሎ እዩ ዘብርህ አጀኹም ተመክሮ እሶም አይ ዝብል ዘሎ ሓራይስ ክንሪኦ ዶ አይ ዝብልና ዘሎ ማለት እዩ ወግዓው መግለጺ መሪሕነት ብርጌድና ሐመዱ ጀርመን ጉዳይ ኮንሰርት ስነ ጥበባዊ ዮሐንስ ትካቦ ወድ ትካቦ ልባው ሰላምታ በመቀዳም ኣብ ከይዲ ኮንሰርት ስነ ጥበባዊ ዮሐንስ ትካቦ ወድ ትካቦ ኣብ ጀርመን ዝግበር ዘሎ ናይ ኮንሰርት መደባት ከም ባይቶ ጀርመን ክንዘራረብ ጸኒሕና ኢና ድሕርናይ ነውሕ እዋን ይህን ምሂን መበሃልካ ኣብ ስምምዕ በጽሕና ኣለና ብመሰረቱ ንስነ ጥበባዊ ወድ ትካቦ ዘምጽዎ ዘሎ ሰባት ኣብዚ ቃልሲ ናይ ሰማያዊ ማዕበል ብፍላይ ኣብ ጀርመን ዝኾነ ኣበርክቶ ዘይብሎም ውልቃውያን ነጋዶ ወይ ከዓ ሰብ ረብሓ እዮም ኣብቲ ናይቲ ኮንሰርትታት መደብ ክኸዱ ዝኽእሉ ሰባት ከዓ ኣብዚ ቃልሲ ግዳይ ኮይኖም ዘለዉ ኣባላት ሰማያዊ ማዕበል ብርጌድና ሐመዱ እዮም በዚ መሰረት እቲ ኣብኡ ብምኻድ ዝጠፍአ ገንዘብን በጀትን ከም ተቃለስቲ ኣብ ጉዳይ ብርጌድና ሐመዱ ጀርመን ኣርባሕ ከም ዘይኮነ ነተሓሳስብ ኣብዚ መደባት ከጋጥም ዝኽእል ሽግራት እውን ግምት ክግበረሎ ህግደፍ ናብቲ ቦታ ብምኻድ ንቃልስና ዝዕንቅፍ ረበሻታት ክገብሩ ይኽእሉ እዮም ምስ ናይ ፀጥታ ሴኩሪቲ ባእስታት ከጋጥም ይኽእል እዩ በዚ ኣጋጣሚ ምስ ፖሊስ ተተሓዘ ናይ መቕፃዕትታት ጉዳይ ምስ ዘጋጠመ መሪሕነት ባይቶ ጀርመን ሓላፍነት ከም ዘይወስድ ነተሓሳስብ ኣብዚ ሓለፈ መደባት ወይ ከዓ ኮንሰርት ቀይሕ ባንዴራ ሒዞም ኣብ መድረኽ ዝድይቡ ሰባት ነይሮም ከምዚ ዓይነት ነገራት ኣብ ዘየድሊ ነገራት ባእሲ ክእትወና ይኽእሉ እዮም ነዝን ካልእን ኣብ ግምታት ብምእታው ንዓና ከም ብርጌድና ሐመዱ ኣብኡ ምኻድ ክሳራ እዩ መተሓሳሰቢ ስነ ጥበባዊ ዮሐንስ ትካቦ ብዙሓት ከይዶም ከምኡውን ውሕዳት ከይዶም ከጋጥሞ ዝኽእል ክሳራታት የለን እቲ ምንታይ ንሱ ብውዕል እዩ ዝመጽእ ንሕና ከም ብርጌድና ሐመዱ እውን ኣንጻር ስነ ጥበባዊ ወዲ ትካቦ ንኸደሉ ኣብነት የብልናን ኣብ ሰዓት እዚ ግና ስቃይ እዚ ንእስ ወለዶ ክርድኦ ዝኽእል ሰብ እዩ ዘድልየና ዘሎ ውልቃዊ ረብሓታት ኣይኮነን ጉዳይኩም ጉዳይ ኣይኮነን ዝበለና ሰብ ግን ጉዳዩን ጉዳይና ኣይኮነን እዩ ትመልስና እዚ ባህላ ግን ንስነ ጥበባዊ ዮሐንስ ወዲ ትካቦ ዘይኮነስ ንሰብ ውልቀ ረብሓ እዩ ንዝያዳ መረዳእታን ወከልቲ ባይቶ ዘሎ ኣባላት ክንውከስ ንኽእል ኢና መሪሕነት ባይቶ ብርጌድና ሐመዱ ጀርመን ኣቦ ወንበር መሪሕ ኪዳነ ማርያም ቃልስና ዓወት እዩ ምዕራፍ እሺ እቲ ጉዳይ ሕጂ እንታይ እዩ ማለት እዩ ሓንቲ ግዜ ዝኾነት ዘረባ ነይራስ ፍረሰላም ሙሴ ክዛረበላ ሰሚዐ ነይረ ዝኾነ እንታይ ዝበሃል ተኺልካስ ናብ ባዕልካ ትትኩስ ዶ ገለ እዩ ዘረባ ናብ ባዕልኩም ኢኹም ተኩስኩምሉ ዘለኹም እዚ ከዓ ብጣዕሚ ዓብዪ ስሕተታት እዩ ማለት እዩ ነቲ ኸይዲ ክፃረ ዳኢ ዘለዎ እምበር ክመፅእ የብሉን ሰብ ገለገለ ዝበሃሉ ኣነ ግን ይጠቕሙኹም ኢለ ይዛረብኒ ብጣዕሚ ኢኹም ትጎድኡ ዘለኹም ዓርስኹም I think ባይቶ ዝተወሰነ ውሳነ ግን እዩ ማለት እዩ ሕጂ እንታይ እቲ ምናልባሽ ኣብዚኣ ፌር ክገብራ እሞ ኣብዚ ከለካ ምእንቲ መብርሂ ዝራውን ኣገዳሲ ይኮነን ግን ወፂ ክሳብ ዝሃለዎ ግን ወላ ሓንቲ ወላ ትፅሑፍ ክነበብ ክእል እዩ ሕጂ ንሕና እንታይ ኢና ኢልና ሓደ ኣብ ጀርመን ማለት እዩ ኣብ ካልእ ሃገር ከም ካልእ እዩ ኣብ ጀርመን ግን ግዳያት ዝኾኑ ኣባላት ኣለውና ግዳያት ዝኾኑ ኣባላት እንተለውና ከዓ ካብዞም ነዞም ሰባት እዚኦም ካብ ግዳይነት ከውፅእ ዝኽእል ገንዘብ ዘለዎ ትምህርቲ ዘለዎ ኣፍልጦ ናይ ሕጊ ዘለዎ ብቕዓት ዘለዎ ሰብ ዝኾነ ሰብ ኩሉ የድልየና እዩ እዚኣ እቶም ተቃለስቲ ናይ ብርጌድና ሐመዱ ኣብ ጀርመን ዘለው ንሕና ግን ነቶም ኣባላት ናትና ግን ኣብኡ ንዝኸይድ ንዘጋጥም ነገር ኣብኡ ከይዶም ንዘጋጥም ባእሲ ዝግደፍ ክመፁ ክእሉ ካልእ ረብሻ ከጋጥም ክእል ምስ ዘሎ ኣብ ማስ ሚድያ ናብ ገለገለን ስለዚ ኣብኡ ንዝወርድ ጉድኣት ንሕና ተሓተቲ ይኮና ንሱ እምበር
مسوت كابو زخونه ነገር አለና ይኮነ ሱሩሂ ይሱ ማንጋ እዚ ባንዴራ ሕስኩም ወላ ንህግደፍና ሓመዱ እዚ ኢልኩም ንሰብ ተደናግሩ ወላ ቶም ሓለፍትኩም ኩኑ ነንሕቱም ስሳሮም ደቅዳ ማኽኑ ተዳን احنا ኤርትራውያን ተዳን ኤርትራውያን ሸላው ባላ ንዓም ክፈልጦኩም ካ ውሽጦም ብልኩኹም ከማን ዳን እዚ ባንዴራ ሒዘ ወይ ካብ ቲክቶክ ተዛሪብካ ባንዴራ ሒዝካ ተዳን ክስዕብኒ ክስዕበካስ تأسعبك عن إحنا دك حربنا إني سعبك عن أحد دك مخنود أنا سعبنا هي وتلاتنا دفنا بقى تسمنا دنجاز خوين سمنا خاتن ديان أبادك لهيمانوت لهيمانوت ما راح يوونك بحولا يقبان أينو بزح قدر لي وانت تصحف لهم دبر ليبانوس كان زقدس لهم كان زقدر لهم يفلت إيه جن نسوم بوليتيكا نيامبر لهيمانوت ما راح يوون يكون السوم بزجمروا تعشموها حزبنا كدكي نازي مسفناوينات بالا زي سيستم ون زي فيودال سرعت باعتهم يتصفح بنا يكونوا املاكن بنا يتكل هيمانوتن سيستم تباهلو نتي مريت نايتا امباير تماعلهم سيسون زخون بيت كريستيان سيسو زخون نتوم رويال فاميلي تسيسو زترفها نتوم فيودال حراي حجي تمالي نزا قداي زي أماليس حزوا مطي زلو علال مالتيو قداي أول سعيد كأتا يخبل مطي زلو مالتيو أمنتك لهيمانوت زتبحالو تصادق أب إثيوبيا يكونوا عملاك كنقص زقبرو مالتيو زي مالت كاب ترو منغستي زاوغي قدم يلو عوقسم زنبرة دحر ناب زاوغي استساقاقرة كاب زاوغي ناب شواز وصدو مالتيو نصوم توم سبعي نصوم مالتي توم صادق نصوم قدوس هيكونون مصحفو من بسحتت تصحفو بروباغندا ايو وتادر يمنيرم بوليتيكانيا زبل يمصي شعوب تشع غزي بوليتيكانيا زبال سب اينبرن حدا بوليتيكانيا زبل قال معلو اب زخونه اوانات قرا اوان كم زمصي يفلط مالتي نصوم كانو وحوان صون حسابيهم كالاي نتي امباير كوتدو غلغل زبحال حدا سويلهم حصص زولو زرباتات غل زربو سمعي مالخو منالبات ون انت ذي تقاقي بزحات سبات كم زولو وتخوينو توم أولتك لهيمانوت إلا نحنا نتطوع من بتتك لهيمانوت زبها لافت مصحف نسو تصحف زول سبن كل التعزيهم استحواو السبات كم زنوري الزاربو مالتي مبزحتهم كوم يوليهم زيقن أم مصحف تصحفو بزول تخوينو أبتناتاتهم زولو أبتناتهم بفلاي أبتهم نايتهم أبو تاريخ تصحفو زولو قداي تخوينو قن كم زلاتا رأسي زبال عينقص زبل حدا دورهو ينقهم زنبرن نسو خاء يكون أملاك عصاد سعر نايت بيت منقص تخوينو نتدورهو خمز رخوبو خصادو مالتيو نعو بلعيخا خمز نقص إزارب مالتي تاريخي يزي مالت كوميلي إزارب مصحف مالتي بمنت عينة ملكعيهم نابكم زي عينة نقرات حيزو مموزيهم أيردأ كان حجي خبصرون من تايتم اللي صار استخوون مموزيون كن سمعينها مالتي تهزبي بزي مريت ترحك خوون استقبر اللو زي خوينون أب سامين ماتشام أب تدراي زيتات يتقبلون مبزحت أوتهم بجزيز نبرو مرحتي ونا يتقبلون تهزبي ونا يتقبلون أبي إثيوبيا ناي مجمّر يا قوام أتي أمبل عصر شد الشغف لزمن سلطان نجاوس نمرق جاز تدرسه نجاوسو بإجزابيهر كم تشومون كابزر نجوس سلامون كم زولدون زوي كبر نجستن حزبكم ما حضر له زي كونس حزبكم زمزلون نبحق حمورابي زقرارب فتحا نجست يوم زغانا يبعلهم زي كونس دبتراتاتهم حدا خبقاتهم أبا تخل هيمانوت كابزن كابتن أراريم كم صحفو كان الزخاخركم نلبام أمتولون دي لبا ما منقوهم من تلي مالته إذا ما تحافتها نجست زي حزبهم ما حضر له زي كونس كتشفلون كم زمزلون يزبل كايو خبيه خبره خكايو ويكم زبل أبي خامد كأرزسي نحنا خنشفلو خنرقصلو زرقت مصحف يبلنا زخبر مصحف نبر بزعبا امنت آتي ززاره وزلقن حدا نسو نزي مصحف تختالي يكونن كالعلونا يقبعني دحان حجي أكل نايت تاريخ خوينو سلازم قدم له انت زاري ولندي خلعلي خيلي مالتي أكل نايت تاريخي تاريخ قدم مالتي كحوس انتلو مس منفساو متحاز غيرو كبر نغست فتح نغست نابزبل نغر موصي مالتي تاي نيرو كبر نغست مالت بزعبا كبرتات نغست يو زصوع مالتي او خا مبزحتو كاب زلو تاريخات مالتنا ابنت حدا كافتمو زلو تاريخات
ኣመጻጻ ታቦተ ጽዮን ምስዓ ተታሒዞም ዝመጹ ካብቲ በኹሪ እስራኤላውያን ስደዱ እንተብሎም እንተሎ ጀሚሩ ማለት እዩ ነታ ታቦተ ጽዮን ዝሕልው በትሽዕ ዝነበሩ ካህናት ተባሂሎም ዝጽውዑ ደቂ እስራኤላውያን ማለት እዩ ሒዞማ ከም ዝመጹ መቸስ ታቦተ ጽዮን ክትመጽእ ከላ በይና ከም ዘይመጸት ይፍለጥ ንሳቶም ከዓ ምስቲ ዝነበረ ትውልድ ማለት እዩ ተሓናፊጾም ከም ዝተረፉ ከም ዝተዋለዱ ገለገሊኦም ከዓ ማለት እዩ ሓደሽቲ ባህልታት ውን ሒዞም ከም ዝመጹ ቀዳማይ በኹር ወዱ ወይ ከዓ ምኒልክ ዘፈረስት ዝበሃል ማለት እዩ ክሰድድ እንከሎ ንጉስ ሰሎሞን ኣነ በይነይ በኹር ውላደይ ኣይሰድድን ኢሉ ንኹላቶም ሹማምንቲ እስራኤል ፀጉዑ ከዓ በኹር ወዶም ክልእኹ ከም ዝገበረ እዩ ዝዛረብቲ ታሪክ መብዛሕትኡ ክጽሕፍዎ ተለኹ ክረአ እንተሎ ብዙሓት ነገራት ኣለዎ መዚ ታሪኻት ሒዙ ማለት እዩ ስለዚ ተመጻጻእ ንግስነት ትውልድ እዚ ካብ ይሁዳ ማለት ካብ ደቅታት ያዕቆብ ካብ ይሁዳ ከም ዝነበረ ይሁዳ ዝበሃል ሓደ ማለት እዩ ይሁዳት ጎይታ ሰቀለ ዘይኮነስ ወዲ ያዕቆብ ማለት እዩ ከም ዝኾነ እዮም ዝዛረቡ ግን ኣነ ንሱ ጥራሕ ይኮነን ገሪሙኒ ትውልድ ደቂ ያዕቆብ 12 ነገድ ያዕቆብ ሲ ትውልድን ተቆጽሩ ሓደ ዓቢ ሰብኣይ ቀረባ እዋን ኣብ ኤርትራ ማለት እዩ ዳቆጽሩ ሰሚዕ ነይረ ደቂ ይሳኮር ደቂ ሌዊ ደቂ ገለ እንዳበሉ በዚ ነይሮም እንዳበሉ ማለት እዩ ከመይ ኣታ ነገር ኣነ ከም ዝመስለኒ መጽኦም ንሳቶም ኣብ ትሕጂ ዘሎ ደጉዓ ሰሜን ደቡብ ኤርትራን ሰሜናት ኢትዮጵያን ዝርከብ ቦታ ከም ዝሰፈሩ እዩት መጽሓፍቲ ዝዛረብ ማለት እዩ ቶም ወለዱን ተቆጽሩ እንተለው ትውልዲ ንከለ ወለዱን ትውልተለው ካብዚ ዝመጻና ከም ኾና እዩ ዝዘረብ እቲ ታሪኻዊ ትሕዝቶ እዚ የለን ከይትብልውን ኣሎ እዩ ትውልዲ ነይሩ እዩ ምክንያቱ ንኣብነት ንግስቲ ሳባ ትበሃል ኣይነበረትን ከይትብል ናይ ንግስቲ ሳባ ሓድግታት ማለት እዩ ቋንቋ ግዕዝ ገለን ትበሃል ተሎ ሳባዊ ዝኾነ ጽሑፍ ናይ ኩን ሸባ ማለት እዩ ጽሑፋት ገለ ሓደ ማኑስክሪፕትስ ኣብ ባዕትታት ኣብ እማናት ተጻሒፎም ውን ዝተረኸቡ እዮም ማለት እዩ ስለዚ ታሰብ ነይራ እያ ጽውጽዋይ ውን ኣይኮነን ታሪኽ ነይሩ ነይራ እያ ማለት እዩ ንግስነት ሳባ ቀጽኢሉ እዩ ክቐጽል እንተሎ ኣይነበረን ኢሉ ንዝዛረብ ሰብ ውን ዝምጎት እዩ ኦብቪየስሊ ክብረ ነገስቲ ብዛዕባ ናይ ነገስታት ክብሪ የውግዕ ይኹን እምበር ፍትሐ ነገስቲ ድማ ብዛዕባ ናይ ነገስታት ፍትሒ ከም ትሕጂ ዘለዎ ሕገ መንግስታዊ ዝመስል ዓንቀጽ ዝነበረ እዩ ማለት እዩ ከምዚ ዝገበር ዝብሉ ዓንቀጻት ዘለዎ እዩ ሕልፍ ሓሊፉ ብዛዕባ ጾማት ብዛዕባ ጾለታት ካልኦት ውን ዝሓዘ እዩ ማለት እዩ ስለዚ ተሓዋዊሱ ኩሉ ነገር ሒዙ ዝነበረ እዩ ስለዚ ንዳይነት ከዓ ዝጥቀሙሉ ዝነበረ እዩ እኳ ደኣስ ሎሚ እዩ ዘመናዊ ዓለም ተባሂሉ ትዳይነት ብጣዕሚ ኣሸጊሩ ዘሎ ጽዕንቶ ሕዲሩ ዶፍቲ ሞደርን ዘሎ ሕጂ ዘለናዮ ናይ ፖለቲካ እዋን ወቅቲ ሕዲሩልና ዲ ጽዕንቶ ወሕዲሩ ኣሎ ማለት እዩ ዓርሱ ዝኻለ ጽዕንቶ ሕዲሩልና እዩ ግን ኣብ ሰዓት እዚ ኣርእስቲ ኮይኑ ከመጽ ግን ኣበል ስዒድ ዝሓሰቦ ነገር ስለ ዘለዎ ዳ ኣምበር ብጣዕሚ ቀሊል ዝኾነ ታራ ዘረባ ንድሓር ተመሊስካ መልዓሉ ኣድላይ ኣይኮነን እዩ ነዚ መጽሓፍ ዝኽትንኩፋ ይግባእ ምክንያቱ ንሱ ዘሎ ካልእ ዓለም እዚ መጽሓፍ ድማ ካልእ ዓለም ንሕና ንሱ ንኮ ብሃገር ኢና ንራኸብ እምበር ብእምነት ኮይኑ ንራኸብን ኢና ስለዚ ንስኻ ዘይትግልገለሉ ንስኻ ዘይትምርኮሰሉ ንስኻ ዘይትኽተሎ መጽሓፍ ንህዝቢ ጨፍጫፊ መዝማዚ ከም ዝኾነ ጌርካ ምግላጽ እዚ ብህፁ ይቕርታ ክሕተተሉ ዝግባእ እዩ ጌርካ ሞት ግን ቅንዕና ገይሮም ዝኸዱ ተክለ ሃይማኖት ስጋ ብጅን ዝክሮም ዘሎ ሓሳውቶ ዝኾኑ ነይሮም ከምቶም ሓሳውቲም ተዘከሩን መጽሓፎም ኣይም ተፀዊዐን ገዳሞም ኣይተመንፀን ጠንቋላይ ዝኾኑ ነይሮም ናይ ጠንቋላይ ቤተክርስትያን የለን ካብ ዓመት ናብ ዓመት ውን ኣይሓልፍን ሽው ሕጂ ግን ሕሉፍ ሓሊፍዎ ቤተክርስትያን ናብ ምጽራፍ ጻድቃና ምቅላል ስለዚ ኣነ ግን ዝብል ከተቃልልን ከተኸብርን ከተሐስርን ዝግበካ ቁርኣን ትራይ ምክንያቱ ንስኻ ኣወል ሰዒድ ኢኻ እምበር ወልደ ሚካኤል ገብረ ሚካኤል ኣይኮንካ ንሃይማኖት ውን ዝምልከተካ ኣይኮነን ፓትርያርክ ኮይኑ ተገልሞ ገርሞ ኣመሓዳሪ ፓትርያርክ ኣምነ ተክለ እዚ ተክልይስ በጣም ዓቦ እዮም ነው ቀሊል ኣይኮኑ ነዚስ ከናስ ነዘ መጽሐፍ ቅዱስ ራስ ከምዚ ሓንፂጾም ዝጨርሕዎ ኢልዎ ክሳብ ከምዚ ዲና ቀጥኩማቱም ጥምባታም ህግደፍ ድኹንኩም ከምዚ ድዩ እምነትኩም ከምዚ ኣይ ሓደ ጉዳይ ኣወል ስዒድ ማለት እዩ ግደፍዎ ማለት ጠንጥንዎ ኢለኩም ኣነ ብወገኑ ነጊረኩም እኮ እቲ ሰብኣይ እዚ ተጻሒፉ እዩ ዝወሃቦ ኣፍተር ኦል ዘንብብ ሰብ ተዝኸውን ስኢልካ ኣይትትንክፍን ከም ዝዓበደ ጻጸ ቆፎ ንህበብ ደስ ዝበለካ እንዳኣተኻዶ ተፍርስ ኢኻ ኣወል ስዒድ ዝገብሮ ዘሎ ታሪክ ታ እዩ ዓብይ ዝበሃል ነገራት ይትንክፍ ዘሎ ባይዘወይ ጫፍ ዝረግፅ ዘሎ ወይ ንሕና ይፈለጥናየን
تسوون تلبع بيو مالتي تشجرون حدا بزحنا وايتا زي قبرنا تمسا تشجرون بزحنا قال ارجع نبل بك اسكا بك ايدك اسقل سلاز بهاليمبر بدعم عبيت زي كون نقرات زي بهالو فصيمم كم سحتت يوم يلن وعلو انت امين له حدا سحتت يلكا تامين كالو يملكتن دخ يلكاون تزاربيخا سيلكا بردق يلو انا بزعبا بروفيت محمد كزاربي خيل بزعبا نبي محمد كمزي نيرو خمزي نغبر قال ايبلن كو اي ملكتكان تزملكتك اكلنا تاريخ كوينو ترخيب كيا منالوت كتلعلو تخيل ليخا ግን ክትልዕል ከለኻ ወለድና ጨዋታት እዮም ምንም ዝረብ ሕካራ በሐውን የብሉ ንስኻ ስለስተ ማወት ካሉ ትስሕተት ክንርሞ እንበር ከነጋድዶ የብልናን ተናይ ቀደም ብዙሕ ግድፈታ ስለ ዝነበረ ገነት በይኔ እኻት ዝብል ሐሳቡን ኮኔር ወይ ሰብ ቀደም ኣብ ከምዚኹም ወሪድኩም ክሳብ ከምዚኹም መጽሐፍ ቅዱስ ኣትዩ ክዛረብ ከሎ ክሳብ ከምዚኹም ወራዳ ቆሻሻ ምዃንኩም ሕጂ የርእይኩም ብጣዕሚ ዝሕዝን ረበለው ስለዚህ ከምታ ሃገር ንከላኸለላ ንሃይማኖትና ድማ ተኸላኸልቲና በጻብጽ ደገፍቲ በጻብጽ ተቋምቲ ወጽኹም በዛዕባ እዚ ጉዳይ እዚ ተዛዛ መሰለ ሰንሲቲቭ አርእስቲ እቲ ኣምላኺ ሃይማኖት ክዝረብ ከሎ እዩ ዝሓይሽ ኣወል ማለት እዩ ንቐጻሊ ንዓኻ ከም ሰብ ከም ውልቀ ሰብ ሰባት ሕጂ እንተኽብልኻ ኩሉ እዮም ኣብ ቁርኣንካ ዘሎ ጌጋታት ዘይትእርም ኣብ ቁርኣንካ ዘሎ ጌጋታት ዘይትምህር ተደሊኻ ክብልኻ ኩሉ እዮም ሰባት ምክንያቱ ኣማን ምስልምና ስለ ዝኾንካ ማለት እዩ ነስምዕታት ክፍጠር ይኽእል ስለዚ ብኸምኡ እዩ ተኣፋፍ ዝኸውን ኩሉ ግዜ ንኣብነት ብዛዕባ ኣብነት ተኽለ ሃይማኖት ክዛረብ ከሎ ሓደ ሰብሲ ክርስቲያን ኮይኑ ክዛረብ እንከሎ የሓይሽ ማለት እዩ ካብ ኣነ ሕጂ ካብ ቁርኣን ኣንፅኤ ከምዚ ዝብል ዘሎ ኣብዚ መሓመድ ከምዚ ዝብል ዘሎ ክብል እንተኮይነ መልክዕ የብሉን ንበይነይ ፋሉል ኮይኑ ድላየ ክብል ክእል እየ ኣብ ሃገራዊ ሜድያ ኮይነ ንህዝበይ ወኪለ ንኤርትራ ወኪለ ኣብ ዝዛረበሉ ግን ብዛዕባ ቁርኣን ምዝራብ እውን መሰረቱ ብዙሕ ኣገዳሲ አይ በመሰረቱ ኣነ ሕጂ ንሱ ማለት ህድሞና ነባሪት ዝበሃል ቴሌቪዥን ወኪሉ ስለዚ ቀረበ ንህዝቢ ኤርትራ ወኪሉ ወይ kana ህዝቢ ኤርትራ ተሓሳስባ እዚ ኢልካ ማለት ምድምዳም ኣይካልን ኣወል ስዒድ ዝዓበደ ኸልቢ እዩ ዝዓበደ ኸልቢ ኢሉ ወይ ወፊውን ቅድሚ ሕጂ ኮ ተዛሪቡ ወይ ዝዓበደ ኸልቢ ማለት ድሌቱ ዝነክእ ማለት እዩ የማነ ጸጋም ዝትንክፍ እንታይ እትወካ ሕጂ ንኣብነት መን ጭንጭራኻ ረጊጽካ ኢና ብዚ ጉዳይ ዝኣት ዘለኻ ግን ብጣዕሚ እኮ በቃ ሰባት መጠቀም ገይሮም ክድሩ ይኻን ተሓሲቦም ዘይትወጾ ነገራት እዮም ማለት ይቅርታ ኢልካ ንባዕሉ ዘይትመልሶ ነገራት እዮም ዝተናኸፉኻ ማለት እዩ ስለዚ ኣነ ኣወል ስዒድ ዝመኽረካ ከም ሓደ ታይ ዝበሃል ንእሽተይ ቆልዓ ወላ ምኽሪ ኢልካ ኣይትሕሰቦ ኣይትሰምዖ እንትኸውን ምናልባት ግን ዝመኽረካ ዘይምልከተካ ነገር ኣይተንክፍ ደስ ትብለካ ሓው ትኸውን ደስ ትብለካ ሃይማኖት ኣልዕልካ ትጻረፍ ደስ ትብለካ ንስኻ ሕጅስ ከመይ ጌርካ ኢኻ ሰባት ብሰነያ ብሰላም እዮም ክነብሩ ዝብል ዘረባ ከመይ ኢልናኻ ክመጽእ ሕጂ ንምንታይ ሕሶታት ተጻዒንካ ንስኻ ትኸይድ እዩ ናተይ ነገር ናይ ሎማዓንቲ መደብ ነዚ ዝመስል ነይሩ ክሳብ መወዳእታ መደብ ተኸታቲልኩም ኣብ መወዳእታ ድማ ሃናጽ ዘበለ ርእቶታትኩም ኢኹም ትጽሕፉ ለይ ማለት እዩ ብጣዕሚ እየ ዘመስግን ንኹልኹም ማለት እዩ ብዚ ኣፈላላይ እንተ ጉዳይ ኣወል ስዒድ በዛዚብና ያለና ኣብ ዘይምልከተካ ይትእትዎ በልዎ ካእቲ እንተይሉውን ንሱ ዘምፀሎ ጠይህሉን ግን ትሽግር ንብዙሕ ሰባት ማለት እዩ ዝተናኸፍ እንዳኾነ እዩ ዝኸይድ ሕማቕ ነገር ከኣንዩ ብተመሳሳሊ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚ ዝመስል ድሓና ቀኒውታ ጉድ ላይት ድሓና ሕደርታ ሓዋት ይማንስቱ እዩ